جیکب آباد ءَ ڈنگی ءِ نیام ملزمان ءَ تیرگواری کنان ءَ لوگ ءِ واہند کشتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مرد ءِ پجار اللہ ڈینو ءِ نام ءَ چہ بیتگ۔ آئی ءِ لاش ہژدری کاروائی ءِ واستہ نادراہ جاہ ءَ سر کنگ بیتگ۔ جیکب آباد ءَ ڈنگی ءِ نیام ملزمان ءَ تیرگواری کنان ءَ لوگ ءِ واہند کشتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مرد ءِ پجار اللہ ڈینو ءِ نام ءَ چہ بیتگ۔ آئی ءِ لاش ہژدری کاروائی ءِ واستہ نادراہ جاہ ءَ سر کنگ بیتگ۔ جی بشیر، تفصیلات ءَ چہ آگاہ کن۔ جی مدیحہ، بالکل، اے کسیں جیکب آباد ءِ تھانہ آباد ءِ حدود ءِ گوٹھ ویرن سدایو ہم ہماندا کسیں شفا کسیں یک لوگے ہم کسیں ڈکیتی واردات بیسا، ہما دز کسیں پھل لوگ تا پیسو کسیں ہما دزیا کھنا داڑا جنا جنے تا ہماندا کسیں ہما لوگ ءِ کسیں مالک ہیں ڈاکوانی تا کسیں ہما دزانی تا کسیں مزاحمت بیسا جنے تا ہما فائرنگ ہم کسیں یک کسیں لوگ ءِ ہما مکان مالک کسیں ہما کسیں قتل بیسو شتا جنے تا بآسانی کسیں ہما ڈاکو کسیں فرار بیسو شتگاں۔ قتل بیوخیں شخص ءِ کسے ہما اللہ دینا ماچی ناما کسے ہمے شناخت بیسے جنے تے ہمے وارثاں ہمے گوشگا مئے ہمے جیکب آباد ہمے آباد تھانہ حدود ہمے آباد علاقہ ہیں، ہماندا کسے ڈیلی ہمے لٹ پھر قتل و غارت واقعات بیگا، لیکن کسے مئے ہماندی ہندے کسے علاقہ پولیس بالکل ہماندا کسے ناکام ہے۔ منتخب نمائندہ دی کوئی کسے توجہ نہ بیگ وجہ ہی کسے امن و امان صورتحال روچاں پہ روچ کسے بدتر چہ بدتر بیسو شوزی ہیں۔ جی مدیحہ۔ باز باز منتوار۔